ایکی باجاناغی. دؤرد آیاقلی گؤردوم آدامجان قانی. ایکی وار کی، دؤرده سایاق گؤرموشم. گل بورا. قوجالار گؤرموشم 7 یاشیندا، 75 یاشیندا اوشاق گؤرموشم. هه، من ده دانیشیرام. بویور، بویور. اوخو، باش. نه دئدیم؟ قوجالار گؤرموشم 7 یاشیندا، 75 یاشیندا اوشاق گؤرموشم. ساغ اولاسان، محمد، ساغ اول. شاگردلر گؤرموشم اوستادینا اوستاد، دانشگاه قورتارمیش گؤردوم بی‌سواد. کیشیلر گؤرموشم باشیندا چارقاق، آرواد وار باشیندا پاپاق گؤرموشم. باخین، تاریخی ورقلایاندا باخیرسان، گؤرورسن، قوش نبی‌نین هجری ده وارمیش. آدام وار، دوواردا کؤندلم یئری. آدام وار، دوز یئرده یئریمه‌یه اؤلور. قیچی یوخ گؤرموشم طیاره سورور. ال آیاقلی وار کی، چولاق گؤرموشم. ساغ اولاسان. آدام وار، صاف سؤزو چئینه‌ییب یئین. گؤرورسن، عاشیق وار، ائله ده قشنگ سسی وار. آمما نه اوخویور، آدام باشینا دوشمه‌دی بو. نه شعر اوخودو، نه سؤزو دئدی. قشنگ ده سسی وار. چئینه‌دی، تؤکوره بیلمه‌دی. آدام وار، صاف سؤزو چئینه‌ییب یئیر، آدام وار، مطلبین گؤزونن دئیر. پلنگ وار، تولکونون آرتیغین یئیر، پیشیک وار، شیرینن آیاق گؤرموشم. آدام وار، دانیشماز، دونیاجان بیلر. چوخ بیلن آدام آز دانیشار همیشه. بو دده-بابادان قالمیش سؤزدور. حتی حضرت علی ده دئییب: «آنگاه که عقل کامل شد، سخن کم می‌شود.» چوخ بیلن آدام آز دانیشار. آدام وار، دانیشماز، دونیاجان بیلر. آدام وار، بیلمه‌میش هر سؤزو دئیر. آدام وار، آیاغی باشدان چوخ بیلر. آدام وار، کله‌سین آیاق گؤرموشم. گؤرمه‌دیم کاسیبا چیراق یاناندا. مرد دؤولتلی اولار، ائشیت اینانما. بو قوجا دونیادا هر بیر زاماندا مرد ایگید قیچیندا داباق گؤرموشم. ساغ اول، ساغ اول.